جی ناظرین، ایں ٹائم میرے نال میرے وسبے دا بڑا خوبصورت حوالہ، اگر میں ڳالھ کراں الیکٹرانک ڈیجیٹل میڈیا دا ہک خوبصورت نام ہے، ملک تنویر نانڈلا صاحب میرے نال موجود ہن اور سوشل میڈیا تے بڑے ایکٹیو ہن۔ میں اکثر ݙیہدا رہناں ٹک ٹاک they اتے، دیگر ایپلیکیشناں دے اتے، اور یقیناً سوشل میڈیا ہک بہت وݙا پلیٹ فارم ہے۔ اے جیڑھی ڳالھ میں کریندا پیاں، خاص طور تے ساݙے انہاں نوجواناں واسطے کریندا پیاں جیڑھے یونیورسٹیاں دے وچ، کالجاں دے وچ پڑھدے پئے۔ اڳلیاں جیڑھیاں جنگاں ہوسن، او سوشل میڈیا تے ہوسن۔ ساکوں چاہیدا ہے کہ اپݨی دھرتی دی جنگ، اپݨے وسبے دی جنگ، اپݨی جیڑھی ماں ٻولی دا جیڑھا مقدمہ ہے سرائیکستان، اونکوں زیادہ توں زیادہ اساں وائرل کروں، تے اوندے واسطے سب توں جیڑھا خوبصورت ساݙے کول ہتھیار ہے موبائل فون، سوشل میڈیا۔ تنویر بھائی، ماشاءاللہ، تساں اڄ جھوک ٹی وی دے لائیو سٹوڈیو چ آئے اور تہاݙے سامݨے بڑے سارے دوست اتھاں کٹھے ہن، بڑے معتبر حوالے، قوم پرست لیڈران اور اگر میں دانشور، دیگر بہت سارے آرٹسٹ موجود ہن۔ اچھا، تساں کیویں ݙیہدے پئے وے؟ کیونکہ تساں میری فیلڈ دے بندے وے، 10 سال اچ تساں جھوک ٹی وی دا جیڑھا ورک ہے، اونکوں کیویں ݙیہدے پئے وے؟ بسم اللہ الرحمن الرحیم۔ پہلے تاں ٻہوں مبارک تھیوے تہاکوں، اتنا زبردست کم کریندے پئے ہو۔ خاص کر انویسٹیگیٹو جرنلزم جیڑھا ہوندا ہے نا، اے بڑا مشکل کم ہوندا ہے۔ ول سرائیکستان جیہے علاقے اچ جتھے تہاکوں پتہ ہے بہت سارے چیلنجز دا سامݨا ہوندا ہے لوگاں کوں، تے اتھے ایہو جیہاں کم کریندے پئے ہو، سب توں پہلے تہاکوں ٻہوں مبارک ہووے۔ ݙوجھے نمبر تے 10 سال مکمل تھئے ہن، ہک ٻہوں ٹائم ہوندا ہے، ہک پوری ایج ہے، تے اتنے عرصے تک کنسسٹنٹ راہوݨا صرف it self ہک اچیومنٹ ہے۔ بہت، بہت۔ تاں ایں اچیومنٹ تے تہاکوں ٻہوں مبارک تھیوے۔ اور مزید جیویں تساں سیلاب زدگان دی آواز بݨے وے، پورے وسیب دی، سرائیکستان دی آواز بݨدے ہو، اوندے کیتے تساں ٻہوں زیادہ مبارکباد دے حقدار ہیوے۔ باقی اڄ آئے ہیں، ماشاءاللہ تساں بڑا میلہ سجایا ہویا ہئی، کافی شاعری سݨݨ کوں ملی ہے، فراز نون صاحب ہن، ملک یونس نانڈلا صاحب ہن، باقی احباب نال ملݨ دا موقع ملا ہے۔ تاں ٻہوں زبردست ہک اچھی فیلنگ آندی پئی ہے تے میں بڑا ہوپ فل ہاں، بڑی امید افزا ڳالھ وی ہے کہ ساݙے خطے چوں ماشاءاللہ تہاݙے جیہے لوگ جیڑھے نا، او سامݨے آندے پئے۔ جی، اچھا، اے ݙسیسو، کیونکہ تساں ڈیجیٹل میڈیا دے دور وے، لوگ وے، اڄ کل سوشل میڈیا دا دور ہے پیا۔ ڈیجیٹل میڈیا کوں، کیونکہ تساں اور میں شاید بہت سارا ایندے تے ورک کیتا ہے۔ تساں 10 سالاں دی ڳالھ کیتی، 10 سال دے وچ بڑی ساری دھپ، چھاں، سپیڈ بریکر we زندگی دے وچ آئے۔ ڈیجیٹل میڈیا کوں تساں کیویں سمجھدے وے کہ استعمال کرݨا دا کیا طریقہ کار ہووݨا چاہیدا ہے؟ اور اساں ݙیہدے پئے ہیں کہ ڈیجیٹل میڈیا جیڑھا ہے، اڳلے آوݨ والے دور دے وچ بندوق جیڑھی ہے اوندے سامݨے فیل تھی ڳئی ہے، توپ اوندے سامݨے فیل تھی ڳئی ہے۔ ڈیجیٹل میڈیا ہک بہت بڑا، یعنی، اوزار بݨ چکا ہے۔ اچھا، اے جیڑھے اساں آہدے ہیں نا کہ آوݨ والے دور دا، او دور آ ڳیا ہے۔ جی ہاں۔ ہݨ آوݨ والے دور دا نہیں، اے موجودہ دور دا ہے۔ ٹھیک ہے۔ اوندی میں مثال ݙیساں تہاکوں، اگر پاکستان دے تساں سیاسی منظرنامہ ݙیکھو، تاں اوندے وچ صرف تہاکوں ڈیجیٹل میڈیا نظر آندا ہے۔ ہݨ کوئی پارٹیز، کوئی ایہو جیہے معاملات رہ نہیں ڳئے۔ ایندے توں اگر ہک سٹیپ اڳاں ونڄوں، تاں امریکہ دا ریسنٹ جیڑھا الیکشن تھئے حالیہ، جیندے ٹرمپ حکومت وچ آئے، تاں اوندے وچ ملینز آف ڈالرز دا جیڑھا بجٹ ہے، او صرف ڈیجیٹل میڈیا کیتے مختص کیتا ڳیا ہے کہ ایلان مسک دنیا دا امیر ترین بندہ ہے، انہیں ٹرمپ کوں سپورٹ کیتی ہئی تے انہیں کجھ 100 ملین ڈالر او مختص کیتے ہن کہ ڈیجیٹل میڈیا تے اساں صرف ایڈز دی مد وچ، ڈفرنٹ مد وچ اساں لاوݨے ہن۔ ݙوجھا میں تہاکوں ہک انٹرسٹنگ پوائنٹ ݙساواں، جیڑھا ٹرمپ دا سب توں چھوٹا بیٹا ہے، او حالی میرے خیال 17، 18 سال دا ہے۔ تے جتنی وی کیمپین تساں ݙٹھی نا ٹرمپ دی، دنیا دا سب توں طاقتور ملک، او طاقتور ملک دا طاقتور ترین بندہ، اوکوں اگر کہیں بݨائے تے ہک 17 سال دے نوجوان نے۔ تے کیڑھی شے دے سہارے؟ ڈیجیٹل میڈیا دے سہارے۔ تو اگر ہݨ اے پوری دنیا دا لینڈسکیپ جیڑھا چینج تھیندا ساکوں نظر آندا پئے، تے ایندے سب توں وݙا رول جیڑھا ڈیجیٹل میڈیا دا ہے۔ تے ایندے توں بعد ہݨ میرا آکھݨ دی ضرورت اے کائنا کہ کتنی ایک اہمیت رکھدا ہے۔ اے آوݨ والے دور the term ایندا یوز نہ کیتی کرو۔ اے والا جیڑھا دور اساں گزردے پئے ہیں، اے تبدیلی دا دور ہے پوری دنیا وچ، اور اے ڈیجیٹل میڈیا دے نال ہی تبدیلی ہے ممکن تھئی ہے۔ سر، میرا آکھݨ دا مطلب ایہو کجھ ہے، کیونکہ دن بدن ٹیکنالوجی جیڑھی ہے، او وافر، یعنی ودھ توں ودھ آندی پئی ہے۔ جیڑھی ٹیکنالوجی اساں ہݨ تک ݙٹھی کھڑے ہیں، اساں ایندے تے مطلب بے ہوش ہیں۔ آوݨ والے دور جیڑھی ٹیکنالوجی آندی پئی ہے، تے ول اوندے سامݨے توپ، گولہ وغیرہ، بندوق شندوق ہے، تے سب کجھ فارغ ہے۔ بالکل ایویں۔ ݙیکھو نا، انفارمیشن وارفیئر کوں اساں آہدے ہیں، ففتھ جنریشن وار، ایندا بڑا ناں اساں مشہور کیتا ہے کہ ہݨ جیڑھا ہے انفارمیشن دا، ہک نالج the دور ہے۔ ہݨ ایندے وچ بلٹس، ڈائریکٹ بامبنگ او بعد وچ آندی ہے۔ پہلے ہک ٻئے کوں پروپیگنڈا تساں آکھ ݙیو، تساں اڳلے پروپیگنڈے دا مؤثر جواب ݙیوݨا او آکھ ݙیو۔ تاں مین چیز ہݨ ڈیجیٹل میڈیا تے، سوشل میڈیا تے لڑی ویندی ہے۔ تے ایہو ہی وجہ ہے، ہک اے انٹرسٹنگ ݙیواں کہ ٻہوں سارے جرمنی دے چینل ہن، انہاں دا اردو ورژن پاکستان وچ چلدا پیا ہے۔ ٹرکی دے چینل ہن، اوندا اردو ورژن چلدا پیا ہے۔ ہݨ ریسنٹلی میں ݙیہدا پیا ہم ایکس تے، ٹویٹر جیڑھا ہئی پہلے، بنگلہ دیش نے ہک اردو چینل سٹارٹ کیتا پاکستان وچ۔ تاں اے سارے کجھ کیوں ہے؟ کیونکہ ڈیجیٹل میڈیا دی افادیت اتھوں ظاہر تھیندی ہے کہ ٻئے ملک وچ انہاں دی رائے بدلݨ کیتے، اتھے دی عوام نال کنیکٹ تھیوݨ کیتے وی سوشل میڈیا the use کریندے پئے۔ بڑی بڑی جیڑھے ممالک ہن، ایون ڈیجیٹل ایجنسیز تاں دور رہیاں۔ ایویں ہی ہک نواں کانسیپٹ دنیا شروع تھی ہے کہ او کیا آہدن کہ ڈیجیٹل تساں نومیڈ ہو، کہ let's suppose تساں کوئی آن لائن کم کریندے ہو، آؤ ساݙے کول، تہاکوں ویزا اساں ان لمیٹڈ ݙیوݨ کوں تیار ہیں، تہاکوں فیسلٹیز ݙیوݨ کوں تیار ہیں۔ ویسے پاکستان کوئی ویزا نہیں ݙیندا، لیکن آہدن اگر تساں آن لائن کماندے ہو تاں آؤ ساݙے کول ٻاہو، اساں تہاکوں فیسلٹیز ݙیسوں، اساں تہاکوں پورا پلیٹ فارم ݙیسوں، اتھے اپݨا کم کرو۔ تاں ڈیجیٹل ماشاءاللہ، ڈیجیٹل دے اتے ڳالھ تھیندی پئی ہے، ایندے تے اساں اگر جتنی وی ڳالھ کروں، میں کوشش کریساں کہ نیکسٹ ٹائم انہاں کوں کہیں لائیو پروگرام وچ سݙوا کے انہاں نال پورے گھنٹے دی ڈیبیٹ کریسوں۔ آخری بڑا ہک ڈفرنٹ جیہا سوال ہے میرا، اور خاص طور تے یوتھ واسطے، کہ اڄ ساݙا نوجوان ٹک ٹاک we استعمال کریندا ہے، فیس بک وی استعمال کریندا ہے، ٹویٹر وی استعمال کریندا ہے، یوٹیوب وی استعمال کریندا ہے، تاں جیڑھی اے وسبے دی جیڑھی جنگ ہے، جیڑھی اے وسبے دے جیڑھے مسائل ہن، سرائیکی دھرتی، یعنی میں اکثر شعر پڑھدا ہاں، ہر بندے دا اپݨا ہک سٹائل ہے، تے کیونکہ رانا صاحب میرے سامݨے موجود کھڑے ہن، تے ول او شعر ہے پیا کہ میرے دل وچ درد سرائیکی دا، میرے دل وچ درد سرائیکی دا، میری ہر تعبیر سرائیکی دی، میں پتر تے ویر سرائیکی دا، میرے سر تے ماں دا قرضہ ہے، کیوں جو میں پیتا ہے کھیر سرائیکی دا۔ تاں سرائیکی دھرتی ساݙی کیوں وسبے دی، جھوک ٹی وی نے ہمیشہ توں اے وی اپݨا سلوگن رکھا ہے کہ وسبے چ ٻولیاں ونڄݨ نے تمام زباناں، تمام زباناں دی نمائندگی کیتی۔ تاں ساݙے جیڑھے نوجوان ہن، ساݙی یوتھ واسطے آخری پیغام کیا ݙیسو؟ ݙیکھو، چھری ہوندی نا چھری، اوندا استعمال اچھے کم کیتے وی تھی سڳدا ہے۔ اوندے کیتے اساں فروٹ کٹ سڳدے ہیں، سبزی کٹ سڳدے ہیں، او پازیٹیو یوز ہے۔ ہوں چھری نال کہیں کوں نقصان پہنچاؤں تاں اوندا نیگیٹو یوز ہے۔ اے جیڑھا سوشل میڈیا ہے، ڈیجیٹل میڈیا ہے، ایکوں تساں چھری نال ہی تشبیہ ݙے ݙیو۔ اگر ایندا پازیٹیو یوز کریسو، اے نہ صرف تہاݙے نال برانڈنگ، اور تساں اساں تعلق کیڑھی شے دا ہے، اے سوشل میڈیا دے حوالے نال، ڈیجیٹل میڈیا دے حوالے نال۔ اگر ہی چیز کوں تساں نیگیٹو یوز کریسو، ایندے تے تساں عریانی ݙکھاوݨا شروع کر ݙیو، ایندے تے تساں اپݨی فیملی کوں جیڑھی شے، جیڑھی حالت نہیں ݙکھاوݨا، او ݙکھاوݨا شروع کر ݙیو، تاں غلط ہے۔ اے معاشرے چ وی بگاڑ پیدا کریسی، اے تہاݙے اپݨے ضمیر چ وی بگاڑ پیدا کریسی، دنیا چ وی خرابی، آخرت چ وی خرابی۔ اگر ہی شے کوں پازیٹیو یوز کرݨا شروع کر ݙیو، اگر ایندے نال تساں اویئرنیس پھیلاوݨا شروع کر ݙیو، جیویں میں تہاکوں پہلے وی خراج تحسین پیش کیتی ہے، تساں کافی کیسز وچ جیڑھا نا بڑا پازیٹیو رول پلے کیتا ہے۔ تاں اگر ایندا پازیٹیو یوز کرو تاں دعاواں وی ہن تہاݙے نال تے دنیا وی ہے۔ تاں میں ایہا ریکویسٹ کریساں اپݨے نوجواناں کوں کہ پازیٹیو ہمیشہ رہو تے پازیٹیو استعمال کرو ایندا۔ جی، بہت شکریہ، بہت مہربانی۔